اش انت آن لائن ریڈیو زرگوات، بلوچستان ءِ توار۔ مراگش شبین۔ گوں شما ہمراہ دار انت جاوید مولا بخش۔ وش اتک ءُ سلامتی گوشداروکاں۔ جہان ءِ ہر کنڈ ءَ نشتگ ءُ ہر وڑیں موسمی ءِ تہا ءَ شات ءُ آباد بات ئے۔ مہرواناں، مراگش شبین ءَ ما گوستگیں سئے بارانی تہا بلوچ بنداتی احوالکاری ءُ بنداتی بلوچی نبشتہی احوالکاری ءِ سرا ہبر ءُ حال کتگ ات ءُ جہد ہمیش ات کہ بنداتی بلوچی پریس بزاں ہالتاک، ماہتاک ءُ تاکبندانی بابت ءَ سرپدی بدیں۔ مرچی جہد کن انت کہ اے بنداتی نبشتہی احوالکاری بزاں تاکانی کسہ ءَ ہلاس بکن انت ءُ بلوچی ءِ الیکٹرانک میڈیا ءِ تہا آہگ ءِ بابت ءَ ہبر ءُ گپ بکن انت۔ مہروانیں گوشداروکاں، انچوش کہ ما زان انت کہ انگریز دور ءَ بلوچستان ءِ ہندی مردماں باز دیراں پد احوالکاری ءِ رضا رسیت ءُ آ ہم نیم بند، گر ءُ چیل ءُ بزگی بزاں یک نادراہیں چاگردی ءِ جاورحالاں گوں ترندیں کانوداں۔ ہمے وڑا ما زان انت کہ انگریز دور ءِ کلات ءِ سیاسی چست ءُ ایر ءِ سبب ءَ دراجیں مدتی ءَ پد 1920 ءِ کانود ءِ پالیسیاں چہ بلوچ احوالکاری ءِ راہ ءُ در پچ بوت۔ ہمدا چہ میر یوسف عزیز مگسی ءَ فریاد بلوچستان 1929 ءَ لکھت ءُ لاہور، دلی، کراچی ءِ روتاکانی تہا بلوچستان ءِ بابت ءَ، بلوچستان ءِ آجوئی ءُ سیاسی سر ءُ پر ءُ انگریزانی ہلاپ ءَ لکھگ بندات بوت۔ اے دور ءَ بلوچی پہ نبشتہی راہبند ءَ یک نوک رستگیں زبانے زانگ بیتگ ات۔ پمشکا بلوچستان ءِ احوالکاراں چہ کراچی ءَ چندیں تاک کشت، بلے پہ بازیں کساسے ءَ وانوک درگیجگ ءَ پہ اے تاک اردو ءِ تہا اتاں۔ انگریز دور ءَ بلوچ کواس ءُ احوالکار محمد حسین عنقا ءَ وتی لچہ کدی کایاں شریں روچ پرما شنگ کرت ءُ گوں راج ءَ دزبندی کرت کہ وتی زبان ءَ نبشتہ بکن ات۔ انگریزانی درآیگ ءَ پد کلات ءِ آجو بوہگ ءَ گوں خان کلات ءَ بلوچی راجی زبان ءِ جار جت۔ بلے گوں 1948 ءَ پاکستان ءَ گوں ہور بئیگ ءَ پد بلوچی راجی زبان ءِ جاگہ اردو راجی زبان ءُ انگریزی سرکاری زبان ایر کنگ بوت ءُ اردو زبان ءِ دیمروئی دئیگ ءَ پہ مزنیں بجٹے انجمن ترقی اردو ءَ پہ ایر کنگ بیت۔ کلات ءِ پاکستان ءَ ہوار بئیگ ءَ گوں بلوچستان ءَ یکبرے پدا جنگ بنا بوت ءُ خان کلات ءِ ورنائیں برات ءَ جنگ ءِ جار جت۔ چوش اے دمگ پدا جنگ ءِ آماچ بوت۔ مڑاداریں گوشداروکاں، ہمے جاورانی تہا کلات اسٹیٹ نیشنل پارٹی ءِ سرا بندش جنگ بوت ءُ بازیں گشادکار ءُ سروک بندیگ کنگ بوتنت کہ اشانی تہا کلات اسٹیٹ نیشنل پارٹی ءِ سیکرٹری ءُ دارالعوام ءِ نمائندگ میر غوث بخش بیزنجو ہم ہوار ات ءُ وہد دیما گوزان بوت۔ بلوچستان ءِ کواس ءُ زانتکاراں 1950 ءَ لبزانکی جنزے لٹ خانہ ءِ نام ءَ بندات کرت۔ اے جنز ءَ گوں ہوار بوتگیں سروکانی تہا میر گل خان نصیر، غلام محمد شاہوانی، عبدالکریم سورش، ملک محمد پناہ ءُ عبداللہ جان جمالدینی ہوار اتنت۔ بلے اشانی کارانی سرا ہم بازیں چم چاری اتنت ءُ ہر وہدا اڑاند میلاک کنگ بوتنت۔ ہمے وڑا پدا بنجاہی سرکار ءِ نیما چہ ون یونٹ ءِ جار جنگ بوت ءُ سرجمیں روبرکتی پاکستان یک صوبہ یے درجہ دئیگ بوت کہ چریشی ءَ بلوچستان ءِ احوالکاری، سیاست ءُ ہر پڑ بے کساس جنجال آماچ بوت ءُ یک دگہ بلاہیں جیڑہ یے رنگ ءَ دیما ات۔ پدا بلوچستان ارش ءِ آماچ بوت ءُ جنگ ءِ آس گیشتر برانز گپت۔ بازیں کماش ءُ سروک گوں ہمراہ ءُ چکاں دزگیر کنگ ءُ بندیگ ءُ پاہو دئیگ بوتنت ءُ ہمے وڑا اے رد آخر 1972 ءَ کمے نزور ترت ءُ بلوچستان یک صوبہ ئے منگ بوت۔ 1972 ءَ 28 اپریل ءَ میر غوث بخش بزنجو گورنر ءُ 1 مئی 1972 ءَ عطا اللہ مینگل اولی وزیر اعلیٰ جوڑ بوت انت۔ بلے اے دار ءَ ہم پہ بلوچی ءَ راجی زبان یا صوبائی زبان ءِ درجہ دئیگ ءِ راہ ہچ ساپ ءُ پلگار نہ اتاں، بلکیں پلگاری ءَ پہ ہچ راہ درگیجگ نیست ات۔ پمیشکہ اردو ءَ را صوبائی زبان ءِ درجہ دئیگ بوت ءُ اے اولی صوبائی سرکار ءَ وتی مدت سرجم نہ کرت کہ پدا ہما وڑ ءُ ہما پیم بوت۔ بلوچی گل ءُ ادارگ کہ ہر وہد ءَ چاریگانی چم ءِ چیرا اتاں، پمیشکا احوالکاری ءَ دیمروئی کرت نہ کت، بلکیں بگوش کہ احوالکاری ءَ ساہ زورگ ءِ ہم موہ نہ رست۔ بلے شاباش انت کہ ہمے وڑا ہم تاک گوں نزوری ءَ وہد وہد ءِ سرا دیما اتک انت۔ 1984 ءَ برمش چہ کراچی ءَ سید ہاشمی اکیڈمی ءِ نیم ءَ کشگ بوت۔ ملتان ءَ چہ بلوچی دنیا، سنج چہ کراچی ءَ، 1986 ءَ کاروان، بندیگ، 1988 ءَ میتاب، منزل، چاگرد 1989 ءَ دیما اتک انت ءُ اشاں پد بلوچستان ءِ جتائیں شہر شال، حب، گوادر، پشکان، کیچ، نوشکی ءُ مستونگ ءَ ہم وہد وہد ءِ سرا روتاک دیما اتک انت ءُ تاکانی سپر گوں بازیں جنجالاں ہمے وڑ مرچی ہم دیما روان انت۔ مڑاداریں گوشداروکاں، بلے ہر وہدے کہ بلوچستان ءِ بنداتی احوالکاری ءِ گپ بہ بیت، گڑا آ سرمچنڈ ءُ جہدکار الم یات کنگ بنت کہ آہاں اے سرزمین ءِ احوالکاری ءِ در پچ کتگ انت کہ اشانی تہا میر یوسف عزیز مگسی، خان صمد خان، عبدالعزیز کرد ءَ بگر داں لٹکان ءِ جہدکار درست درپشوکیں استالاں۔ گلاب ءِ وشبوانی گرنچ، گلاب ءِ وشبوانی گرنچ، گوں رژنیا کہ گار بو، پچیں دریگ ءِ بندیا، پچیں دریگ ءِ بندیا۔ آ شار سک تہار بو، گلاب ءِ وشبوانی گرنچ، گلاب ءِ وشبوانی گرنچ۔ ما زندگی چو دوستیا، چو دژمنیا دوست داشت۔ ما زندگی چو دوستیا، چو دژمنیا دوست داشت، بلے آ بے وفاہی ات، بلے آ بے وفاہی ات کہ آس توک ءِ مار بو، پچیں دریگ ءِ بندیا، پچیں دریگ ءِ بندیا۔ آ شار سک تہار بو، گلاب ءِ وشبوانی گرنچ۔ مئے بدنصیبیا بچار کہ تنگیں ماں کوریا۔ ءَ۔ مئے بدنصیبی ءَ بچار کہ تنگیں ما کوری ءَ۔ مئے واہگانی درچک مرت، مئے واہگانی درچک مرت، ہمودا کہ بہار بو، ہمودا کہ بہار بو، پچیں دریگے بندی ءَ، پچیں دریگے بندی ءَ۔ نذیر سر بگر برو، چداں چی دور ہچ مگوش۔ نذیر سر بگر برو، چداں چی دور ہچ مگوش۔ بی بی میاریں شہری ات، اے بے میاریں شہری ات، میاراں بڈ ءُ بار بو، میاراں بڈ ءُ بار بو، پچیں دریگے بندی ءَ، پچیں دریگے بندی ءَ۔ آ شہر سک تہار بو، گلاب وشبوانی گنج، گلاب وشبوانی گنج، گلاب وشبوانی گنج۔ اش انت آن لائن ریڈیو زرگوات، بلوچستان ءِ توار۔ مراگش شبین۔ گوں شما ہمراہ دار انت جاوید مولا بخش۔ مہروانیں گوشداروکاں، بلوچی زبان ءَ بلوچستان ءِ تہا گواتی موجانی تہا سپر ءُ شنگ بوگ چہ ریڈیو پاکستان شال ءَ بندات کت۔ ریڈیو پاکستان شال 17 اکتوبر 1956 ءَ سریاب روڈ ءَ یک باڑئی ماڑی ءَ بندات بوت۔ اے ریڈیو 1 کلو what ءِ ٹرانسمیٹرے ءَ ءُ ایشی ءِ دو اسٹوڈیوز، یکے پہ ہالتران ءُ مراگشانی ہاترا ءُ دومی پہ ڈرامہ ءُ سوتانی واستہ ات۔ ریڈیو پاکستان شال ءِ بنداتی مراگش دو زبان اردو ءُ بلوچی ءِ تہا اتاں، بلے ادا زانگ بہ بیت کہ اے بلوچی ءِ گواتی موجانی تہا سپر ءِ بنداتی روچ نہ اتاں، چیا کہ 1948 ءَ ریڈیو پاکستان کراچی ءَ یک کلاکے ءَ بلوچی مراگش پیسرا چہ شنگ کرتگ اتاں۔ بلوچستان ءِ تہا ریڈیو شال ءَ پد 17 جون 1981 ءَ خضدار ریڈیو اسٹیشن جوڑ بوت ءُ بنداتی دار ءَ ایشی ءَ 5 کلاک شنگکاری شنگ کرتگ ات۔ ہمے وڑا ہمے سن ءَ بزاں 1981 ءَ ریڈیو تربت ہم جوڑ بوت۔ ایشی ءَ پد بلوچستان ءِ تہا ریڈیو ءِ شنگکاری تالان بوان بوتاں۔ 1 اکتوبر 1989 ءَ سبی ریڈیو ءُ لورالائی ریڈیو 1996 ءَ جوڑ بوتنت۔ ءُ ہمے وڑا ریڈیو ءِ سپر ءَ دنیا ءِ وہد ءِ گامانی ہمراہی ءَ دیمروئی کرت ءُ ایف ایم ءِ ترندیں موجانی سرا ات۔ پاکستان ءِ اولی ایف ایم ریڈیو 1998 ءَ اسلام آباد ءَ جوڑ بوت ءُ پدا ملک ءِ مزنیں شہراں شنگ ءُ تالان بوان بوت، داں 2002 ءَ شال ءَ اتک ءُ سر بوت۔ اے ایف ایم 101 فریکوئنسی ءِ سرا ات۔ ایشی ءَ پد پرائیویٹ ایف ایم چینل ہم بندات بوتنت ءُ چوش ریڈیو ءَ پیسرا چہ نوکتر ءُ ترندتریں موجانی سرا نزیک نزیکیں دمگ ءُ شہراں وتا سر کت۔ مہروانیں گوشداروکاں، بلوچی نبشتہی سفر داں گوشدارگ و پدا چارگ ءَ اتک و سر بوت، بزاں پی ٹی وی کوئٹہ جوڑ بوت۔ ذوالفقار علی بھٹو ءِ دار ءَ نومبر 1974 ءَ پی ٹی وی شال ءِ بنگیج بوت و جنوری 1975 ءَ پی ٹی وی شال ءَ وتی ہمروچی ئیں شنگکاری شنگ کنگ بندات کرت۔ پی ٹی وی ءَ بلوچی، براہوئی، پشتو، اردو و انگریزی ءَ وت ءَ پیش داشت۔ ہمے ردا بلوچی ءِ سال ءِ جوانتریں ڈرامہ ءِ شرپ عطا شاد ءِ ڈرامہ باہوٹ ءَ رسیت۔ چوش بگوش کہ باہوٹ بلوچی ءِ اولی ٹی وی ءِ جوانتریں ڈرامہ انت۔ بلوچی ءِ بے سرکاری ٹی ویانی تہا سبز بات بلوچستان ءَ اولی چینل ءِ شرپ گون انت، بلے آ کمیں وہد ءَ پد بندش ءِ آماچ بوت و ہمے وڑا وش نیوز دومی انت و روچ مرچی وتی شنگکاریاں پیش دارگا انت۔ بلوچی احوالکاری نبشتہ بگر داں گوشدارگ و چارگ ءِ ہر دار ءَ وتواک نہ بوتگ و روچ مرچی ہم ہمے وڑا جنزان انت۔ بلے مرچی آن لائن بزاں انٹرنیٹ ءِ دار ءَ یک حدی ءَ وتسری و وتوڑی ءِ در ءَ اتکگ و سر بوتگ۔ بلوچی سینما اگاں حمل و ماہو شنگ بہ بوتیں، بگندے مرچی بلوچی ہم مزنیں فلم انڈسٹریانی تہا ہوار بوتیں۔ بلے حمل و ماہو ءِ شنگ نہ بوگ ءَ بلوچ سینما پدا باز پشتا برت۔ مرچی کہ ایشی ءَ ساہ زورگ ءِ موہ رستگ، پدا کم کم ءَ سبز بوان انت۔ بلے مرچی وہد باز دیما شتگ۔ مرچی ٹیکنالوجی ءَ باز دیمروئی کرتگ و عکس گیری ءَ بگر نبشتہ کاری، کسہ و کسہ ءِ پیش دارگ درست مزنیں و شاہگانیں پڑ جوڑ بوتگ انت۔ پہ نام ہچ کار نام نہ کشیت، بلکیں کار چارگ بنت و اے کارانی ہاترا زانتکار، ہمے پڑانی سرپدیں مردم بوگ سک المی انت۔ انچوش کہ اسکرین ءِ دیما نندگ و بلوچی گپ جنگ یا مائیکروفون ءِ دیما نندگ و گپ جنگ ءَ مرچی ترا کس چارگ ءَ تیار نہ بیت و گوں روتاکی ءَ بندوک بیگ و لاپ گرگ و ورگ و اے گپ ءِ لیکو جنگ کہ من پہ بلوچی ءَ چش کنگا آں، پہ زبان و راج ءَ ہزمت کنگا آں، اے وڑیں گپاں نہ کسے مرچی متاثر بیت و ناں کہ تو زانگ بئے، بلکیں تیزیں ٹیکنالوجی ءِ دنزانی تہا گار بئیگ ءَ ہچ دیر نہ کنئے۔ چیا کہ مہلوک ءِ کرا مرچی ہزارانی حساب ءَ در پچ انت۔ آ کار ءَ کہ تو کرت نہ کنگ ءَ ات، آ آئی ءَ را دگہ جاگہے شوہاز کنت و یک شوہازے ءَ پدا آئی ءَ ہزاراں حساب ءَ در پچ بئیگ ءَ گندگ ءَ کایاں۔ مہرواناں، مرچی ہمینچو۔ گوشداران کنئے ریڈیو زرگوات ءَ، وتی کلوہاں و ہیال و لیکہاں الم دیان بکنیت۔ ہر کجا ئے دائم وش و سلامت باتے۔